دین تو دنیا دونوں میں نشد آل توے چھن دین تو دنیا الگ کی یہ بے وقوف یہ مانن یہ لازم تے ملزوم کیا چھ دین تو دنیا چھ لازم ملزوم سمجھن موجود مکانس چھ شوب یل مکانس بہن والے آس مثال چھ بے شمار اور بہن والن چھ شوب اور یہ کس کات چھ ازب مکان چھ الگ تے مکان ول گو الگ تم خود چھ بے وقوف دین دنیا کرن الگ یعنی علم کو بانٹنا دینی تعلیم تو دنیاوی تعلیم مانو یہ خطرناک جرم اس وقت گسان سمجھا گورا یہ واریا بدترین سوچ دینی تعلیم دنیاوی تعلیم مانو دین سی من دنیا دین سی من سورے دین کم خطر دنیا بسان خطر اے ٹو زڈ دنیا میں یہ کر رت سن دین کیا چی کر سن دین ڈو ٹو ڈو ناٹ وہ کیا دین دنیا الگ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بسم اللہ والحمد للہ والصلاۃ والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین اما بعد. عزیز وزی عزت طلاب علم تو سارے چھس بہت کلاسس مز اہلا وسہلا وبکم مرحبا ونان. اللہ تعالیٰ سن رحمت سید اور تم سن توفیق سید الحرا اسلامک انسٹیٹیوشنس مز یا اسلامک سینٹر پٹنس مز شیش اللہ تعالیٰ سن دین رحمت و گاش کران حاصل امی گاشش امی علم نافی شاک اہم کڑی یہ کتاب اس العقیدہ مجھ پران العقیدہ اسلامیہ مز سچ القواعد الاربع شکرا. آج چھ اللہ تعالیٰ سن رحمت سے امی کوئی بیاق درس تے کلاس سچو اس واتے کہ اللہ تعالیٰ چھ تمام جن تے انسان بنائے مت پنی عبادت خطر ات کر تشریح عبادت کے حقوق ام پتہ چھ مؤلف فرمان رحمت اللہ علیہ فاذا عرفت یل چھ پتہ لجی یل چھ زونت یل چھ علم کرت حاصل ان اللہ خلق قل عبادته کہ چون اللہ تعالیٰ بنوت پنہ عبادت خطر یاد چل جی ون پتہ کیا لجی پتہ یہ بوڑ سوال چم خطر یہ لجی ٹھیک پتہ اللہ تعالیٰ بنو پنہ عبادت خطر ٹھیک یہ آئے چی ون سمجھ وٹ از یور پرپز آف یور لائف چانہ زندگی ہند پرپز کیا چانہ زندگی ہند مقصد کیا سمجھ یل بوٹ لاگن مقصد یہ کھورن لاگن چپل چپل یہ مقصد یہ بڑ زندگی آ مقصد ورائے یہ نا فطرت خلاف یل بوٹا مقصد اور یوتا بوڑ انسان یہ عظیم کائنات آ مقصد ورائے نعوذ باللہ نہ وما خلقنا السماء والارض وما بينهما باطلا الا بالحق فاذا عرفت ان الله خلقك لعبادته يل چه پتا لجي کیا لجي پتا شباش چه چونك الله تعالى بنومت پنی عبادت خاطر پنی چانه خاطر تو الله تعالى سوري مسخر فائدہ خاطر سو چون تو وننے ضرورت کیا آسمان دے زمین اس مس سخر لكم ما في الارض ما في السماوات وما في الارض مگر چ بنونو پنی عبادت خاطر اور یتن تھاو یہ نقطہ تے یاد اس چانہ سانہ عبادت اور چانہ عبادت کرنے سے گھس نہ اللہ تعالیٰ کہین اضاف سچ گئی نہیں سمد بے نیاز چشی پانے سے فائدہ نہ گھس بند سن عبادت سے تمس کیا نہ گھس تم سن کفر سے تمس کمی کیا فعلم سزان ان العبادہ ام پت زان تو دویم نقطہ اخ نقطہ زونت سے سے بنا نقطہ پنی عبادت خطرہ فعلم من زان سے بیاخ نقطہ بیاخ پوائنٹ ٹھیک شکرا سو کیا ان العبادت لا تسمى عبادہ عبادت اس ونون تو تام عبادت یا عبادت چھین تو تام عبادت الا ما توحید یوتان عبادت اس میں توحید ہے سبحان اللہ یاد اس گبرا ہر کان خیر تو رت اس اللہ تعالیٰ خوش کرے اللہ تعالیٰ ٹوٹ کرے
رسول الله صلى الله عليه وسلم سنت مطابق آش یہ عبادت یہ کیا ہے تہن بہن چتن عبادت بڑ عبادت تہ سمجھو تہن بہن چتن عبادت مالس ماجن خدمت چ عبادت زٹھن احترام چ عبادت کورن اکرام کرن چ عبادت حق والن حق دن چ عبادت خاندارن سے رت سلوک عبادت خاندارس حق ادا وغیرہ وغیرہ یہ تو اشارہ دیوان یہ چھن کتھ اگر کان تھوک ترائی کھور سائڈ نہ دبس نوز بلا بت شگے سو گے ذلت اور چھن تم تہ ونان کھور سائڈ ترائی تھوک چھ عبادت باتھ روم گژھ کان سنت مطابق چھ عبادت مگر اثر سے چھ شرف عبادت تو کر الا ما توحید یلی کرن ولس توحید اس تو یاد تل چھ سر عبادت حتی کہ اس کے جدید ٹیکنالوجی جدید آلات ٹیکنالوجی اگر یہ خیر خاطر استعمال کرنا دعوت تبلیغ خاطر تبلیغ حق خاطر قوم ملت کی خیر خاطر یہ چھ عبادت یہ کیمرہ تہ بن بڑ عبادت بوڑ صدقہ جاریہ یل اتھ پیٹھ علم ای عام کر مگر شرط چھ سرسی کیا الا ما توحید شرط کیا اگر نہ کرن ولس توحید اس تیل چھنی عبادت کی تیل چھنی حسرے اسی تسی کتا سمجھن موجود بچہ سا پیپر سٹوڈنٹ سا پیپر اتھ پیپر چھ لیکھیت کمپلسری کوشن تہ آسن کیا مطلب کمپلسری کوشن ہستا وز امیک معنی گو یم سوال کرنے والے چھ چارے کا اگر ز سوری پنچا سوال تہ کر مگر اگر نہیں فلن سوال کر اہن حظ یہ نہ مجرا کی سمجھن موجود یہ مت توحید تو اگر سوری کر کا سوری نماز تہ پڑھ حج تہ کر زکات تہ دے صدقہ کر اکس بیکس پل زی وغیرہ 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 مگر اللہ تعالیٰ زان معبود برحق کی اللہ تعالیٰ سے زان مشکل کشاد حاجت روا کہیں حضر چھ تیل فیل توحید مز فیل سرسی مز فیل توحید مز باس انشاء اللہ اگر امس کمی کوتا ہی آئیش تھی اللہ تعالیٰ ہے کہ مغفرت کرتا سمجھا گورا الا مع توحید کیا ہے مثال کیا دیوان کما ان الصلاۃ لا تسمى صلاۃ یت کے نماز ونن تو تام نماز شک چھ بظاہر نماز بر کان تہ نماز فرض نفل تو تام ونن نماز نماز الا مع طہارہ یوتان نماز پرن وول پاک آس با وضو آس اگر بے غسل آس یہ کرن غسل بے وضو آس یہ کرن وضو کان پر عمدن بے وضو نماز بظاہر چھ نماز بھی پرن دچھن کھور چھ امس وچان مگر ربس نے چھ نماز عند اللہ سمجھا کتیا بدبخت تہ بد نصیب تم ربا بنا تمن مز بظاہر اندن ناس بظاہر تمن سلوٹ کر مگر عند اللہ مردود حسر کیا تھا اگر سرسی کائنات ترائے کنس مگر عند اللہ مقبول ایکسیپٹیبل ام خود کچھ عظمت وہ ہم چھ گورے ہاں اگر پنس مالکس نے مقبول لوکن نس تہ مقبول تو منظور نورن علی نور مگر اصل مطلوب کیا چھ اصل مطلوب چھ یمی بنو یمی سوز یمی ایک کل پیٹھ کھورس تام بنو سمجھ چھ گورے ہاں ام سن انگ انگ بنون پنہ عظیم حکمت سان سہ گھس رائز گھن تمہ خاطر کیا فارمولہ تمہ خاطر سلیبس قرآن سنت ام مطابق گزار ژ زندگی بیے کن لفظ دین مطابق گزار تو دین دنیا دین تو دنیا دونوں چھ دال توے چھ دین تو دنیا الگ کی بے وقوفی یہ مان لازم تہ ملزوم کیا دین تو دنیا لازم ملزوم سمجھن موجود مکانس شوب یل مکانس بہن والے آسان مثال بے شمار اور بہن والن شوب
اور یہ کس کات چھے ایسے بھو مکان چھو الگ تھی مکان ولگو الگ تیمی خود چھے بے وکوپی دین دنیا کرن الگ یعنی علم کو بانٹنا دینی تعلیم تو دنیاوی تعلیم آنو یہ چھو خطرناک جرم اس میں کس گسان چھو سمجھا گو رہا ہے یہ بارے بدترین سوچ دینی تعلیم دنیاوی تعلیم آنو دین سی من چھو دنیا دین سی من چھو سورے دین کم خطر چھو دنیا بس آنے خطر اے ٹو زڑ دنیا سمجھ جیسے کرن چھنا روت سوہنے چھ دین کیا شین کرن سوہنے چھ دین دو ٹو ڈو ناٹ من کچھ دین دنیا آلگ تو چھے گفرائے ماں سوہ لوجیکل سوال آکشو اسلام چھا دنیا خطر آمد کن آخرت خطر آمد گوڑنے آخرت یوس اد وفا دنیا خطر یوس پت دنیا سمجھ اد وفاداری کرے دنیا سمجھ دکیس آباد آخرت سمجھ دکیس آباد سمپل من کچھ دین دنیا آلگ ربنا آتینا فی الدنیا حسنا کن سرو شو فی ربنا آتینا فی الاخرہ دوان اس کے نماز چھن تو تام نماز یو تان وضو کری تھا اس کات لا تقبل صلاة بغیر وضو سمجھا گو رہا ہوں یہ شی عمومی طور کات ہاں اگر کنشی مرد آش معذور آش مثلا کنشی پیشاب کسر ہے پیشاب کسر شمیز بار بار خریج گسن ترے میں لڑ گئی سی سور میں لڑ گئی سی پانچ میں دہ میں لڑ گئی سی بار بار یہ کہہ رہی نماز خطر وضو یہ نماز ان وقت گئی داخل ایم پچھوی با وضو ایمان با وضو اگر ایم اس خطر خیریج دیگئی سی شو معذور سمجھا گو رہا ہاں ات مرزہ چھونا سلسلت الباول ایم چھون گوانا کیا یہ کہہ رہی تاز وضو ایم پت میں دین دیان کات کن جی پکا ٹھیک شا اد دیان دن خطر گیسے یہ چیز بڑے امیس کم گیسنے کیا یوتا چیز اسی کم دیان دی وسوسن شکن یوتا شد علاج اور شکس تی وسوسن شو اک اہم علاج بلکہ یہ ہوش علاج سو کو شک تراؤن شک تراؤن پکان برون پت گیسے امیس عادت انشاءاللہ امیس گیس پر دوری چیز نہ تک رہے میں اہمیت دیسنا یہ کیا گئی یہ بڑے میں فَإِذَا دَخَلَ الشِّرْكُ فِي الْعِبَادَةِ فَسَدَتْ یا تھا جگہ رہا دوانی شرک ایسی عبادت اسمز فَسَدَتْ عبادت چھ فَسَد بزر شو نماز پران حج کران زکاة دیوان وغیرہ مگر اگر اتما شرک ہو اللہ تعالیٰ سے ورہ شو کنسی مشکل کشات حاجت روازانا اللہ تعالیٰ سے ورائی شکر اس نظر و نیاز دیوان وغیرہ وغیرہ یعنی عباد تو کہتے قسم فسدت یہ کیا گئی کل حدث اذا دخل فی طہارہ یسکن طہارہ تسمز شک و شبا وضو با وضو آسن سمز گوئی میں سکان چیز وضو فوٹے میں تم چھ پانچ اٹھ چیز لگو ہوا گو کھری اونٹ ماز کھوکنے سمز یا نندر بوئی گو بے ہوش سبیل این مز یعنی مقصود جائے کن در آمیس کان چیز وضو فوٹے میں وضو رودا فوٹ یہ تھے کہ نہیں برابر اگر عبادت اسم شرک سا عبادت کی فیصل عبادت چھنا مجرہ کیا یہ کرتا نا عملن ہونا بار امبارا کشیر بڑش ونا کل اگر پھٹے میں عبادت کری کر زخم اسن کلس مگر شرک آئیس تحس سریا کان عمل چھنا مجرہ قبول کتام لَإِنْ أَشْرَكْتَ لَحَبِتَنَّ عَمَلُكُ وَلَا تَكُونَنَّ مِلَ الْخَاسِرِينَ تَوَيْشُ سَارِ قُدُ بُرْ مَسْلَسُ قُدُ تَوْحِيدُ اَتْ كَيْشْ جَادَ مُزُورِ اسلام اسم شنہ شوب حضر سارِ خُدُ زُور سارِ خُدُ بُرْ مَسْلَسُ شِي اَمِي مَسْلَ سِدْ گَسَنْ سَرِي مَسْلَ حَل اگر اتمز خلل روز سر سی من چھ خلل من عرف رب عرف كل شيء یہ میں سپانو رب آپ سمجھتے ہیں میں سوری سمجھتے ہیں کیا مطلب سوری سمجھتے ہیں امیسی ہر حق ویل سن حق سمجھتے ہیں ومن لم یعرف رب یہ میں سپانو رب آپ سمجھتے ہیں امیسانا کہیں سمجھتے ہیں ادھا ایسی بچ میں ڈگری کری بڑھ کالیفائیڈ بزا ہے مگر امیسانا تھکاوڑ مائی تھکاوڑ مائی اگر عبادت اسمز کیا گئی شرک یہ شی تتھے کن باطل گسان فیصل گسان اس کن کیا نماز پرنس مز اگر وضو فوٹ نمازی نمان کیا شرط دی فوٹنا اذا فات شرط فات المشروط
سمجھا گورا فَإِذَا عَرَفْتَ أَنَّ الشِّرْكَ یاد اس تجھ گورا یلچے وہ یہ تلہ جی پاتا اتنے گئے نا اسی چیز چکم خطر بننا کہ اللہ تعالی دویم ات عبادت اس تجھ توحید آسن لازم تلچے شعوبا ترئیم یلچے پتا لجی فَإِذَا عَرَفْتَ أَنَّ الشِّرْكَ یلچے پتا لجی کہ بے شک شرک اذا خالت العبادہ ابسدہ یلی شرک اس عبادت اس منز خلط ملت خلط ملت اللہ سمجھتا مثلا دو دس منز گیسے آب دو دس منز کیا گیسے دو دس منز گیسے دو قطر آب قطر گو نا خلط ملت خلط مانے گو زجن سوش یم گئی ایک سی جائے کیا ایمی منچ درامت اختلاط اختلاط مردو زن چھنا اختلاط خلوطا چھ فرق اختلاط گو خلط ملت اس میں گاڑی مچ مارسل یا سکول اس میں چھ کو ایجوکیشن آسل سکول وغیرہ بیاغو خلوط خلوطا چھو کان شک ات پر چھو اتفاق چھو حرام اختلاط نیز پیز بچون مردو زن خلوط گو زیادہ پہنیز بچون خلوط گو زی مرد زن چھو اللہ کان سالی سما شیطان ترم کچھ کان دا میں چھو نشین کرمس تمیسی زیادہ شیطان تمیس کیا کیا سوچو ہمیس انا خاندار صاحب ہمیس انا خاندار ان صاحب نوز بلا مائی ڈیر حزبن چھ کبر بنی مائی ڈیر حزبن نوز بلا چھ کبر بنی یہ حزبن نوز بلا اگر یہ حزبن چھو تے نکاح کے ان خطر پاگا تے نوز بلا اللہ کانا سالی سما شیطان یہ ڈیریکٹ ایسا نہیں ڈیریکٹ ایسا ڈیریکٹ مانی کونی پارکی مز کونی جائے مجید مز تیسن زی وابا ترہیم شیطان ان ڈیریکٹ گو فون اس پڑا اس مخصوص کت کرا اللہ کانا سالی یا چیٹنگ اس کرا و ایزا خالت شرک فی العبادہ یلی شرک اس داخل کت مز کونی خالت مالت توحید چو الگ شرک شو الگ ام اگزید اب صدہا شرک کیا کرت فیسد و احبت العمل اور شرک کر کیا عملن زائی کیا عمل شتیم یم عملن چھے کیا گناہ شتیم یم عملن چھے زائی کرا تیمان مچو ساری فرس شرک شرک اکبر ازگر نکی اکبر شرک اکبر سے گسن عمل زائی البتہ سوئے عمل گئی زائی مثلا ریا کیا گئی البتہ شرک اکبر اگر اوز تیلی چھو مجموعی طور عمل گسن زائی ہا یہ تن تھاو یہ نقطہ تی یاد ہے شرک ازگر ہے اکبر بنیت اگر اکبر ہے کہ ازگر بنیت مثلا اگر کہاں یوں ہی پان لائی اس کے وارے مسلمان چلا گانا پان لائی یوں ہی تل شرک ازگر ہے اچھا دلائل اگر کہاں ایت نفع دنوال سمجھے تل بنی اکبر بیشن فطرت لکوڑ ہے کہ بوڑ بنیت بوڑ ہے کہ لکوڑ بنیت وَكَانَ صَاحِبُهُ من الخالدین فی النار شرک کرن والا ہے جہنم کی نار اس میں ہمیش شرک وارے ہم گناہ شو سوچ اللہ تعالیٰ سے مشیط اس پر اللہ تعالیٰ اس عذاب کرے اللہ تعالیٰ ترائی مگر اخر کار کٹے تمہیں مسلمان جہنم مس مگر شرک کرن وہ روز ہمیش عرفتا چل جی پتا ان احم ما علیک معرفت ذالک ساری کت اہم یہ مجھ چے معرفت ضروری چھ سکیش توحید اور توحید اگزید چھو شرک شرک گیس پتا آسن شرک کچھ مانا یاد تجھ گوگا ہیس توز میں کو یہ تی نیگیٹو پتا آسن دیکھ اس پازیٹو پتا آسن تکیہ ایز اگر ایسے خریوت پتا ہو شر اس نے پتا صلف وانا نہیں گئے شر اسمز دے یہ تاؤنی آد یہ تیس پتا گیس نا آسن توحید کیا ہو تد گیس پتا آسن سنت کیا ہو تد گیس پتا آسن تجارت کیا ہو تجارت کی احکام مسائل شریعت اسمز تد گیس پتا آسن حرام سود کیا ہو تجارت کیا ہو تکیج واریہ شی بے خبری مز گسا مبتلا کت مز واریہ شی تیمی منو گناہ از گناہ سمجھان کی ایک اس لڑکے سوچ میں کراس ہے سلیب کرسچن انچو آسان میں نے خود دیکھا واریہ کال گو پت کڑے میں ہمارے بسمون میں دو مولی صاحب مشنو مونم ونیو تاون مد کنس اس گناہ حالکہ اس کفرش نشانی شرک شوید مشنو مونم دیکیا واریان کوئرین چھنے من تی پاتا مسلمان کوئرین سکن ٹائٹ لاغون زینز پینٹ لاغون چھو حرام تیمیں پتا ہی چھوڑ رہا سا تو اسے سامجھو
توي شيء يتي واريا غلط كا جاهلانا كا كي يوانون علم هسه شو واريا كيا شو تاشو بوزمتي يي كاته شي جاهلانا كا علم شو كتابن ما لابراريان يا باقي زرايا علم گوس اسون كاتي علم گوس اسون سينن ما بيگوس علم اسون پت كردار اسون اگر علم شو واريا علمك زمان كيتهن مسلمانن چن پتا الله تعالى شو عرشس پر كيتهن واريا چ امنج بي خبر الله تعالى شو عرشس وهي الشرك كتن وديس آنس فرمان لعل الله ان يخلصك من هذه الشبقه يلسي پتا لجي شرك کیا گو سا بچا كمنش چاكري الله تعالى امي جالمز شبقه كمز چاكري امز الله تعالى جالمز كوش نير فطرتي کا يمس پتا جالمز كتك نير با نتروزن هميشه تمس يمي كي تكنيك آش مهر آش بكم نير يتحقين امي شرق لك پتا شرق کیا گو سنير شرق مز سمشتا يوان لعل الله يخلصك من هذه الشبقة وهي الشرك بالله سكش يجال ساركو خطرناك جال شرك بالله الذي قال الله تعالى فيه الله تعالى فرمو الشرك اسمه مطلق إن الله لا يغفر أن يشرك به الله تعالى بخشنا كتم الصدق أي شريك تهران إن مشرك اسكرنا الله تعالى مغفرة اگر شرک شرک اس پر مود ها الا اگر شرک اس توبہ کرے اللہ تعالی کرے مغفرت باقی گناہ چن کتھے ان اللہ لا یغفر ای شرک بہ و یغفر ما دون ذلک لمن یشاء اور یس اللہ تعالی سے شریک تمس کرنا اللہ تعالی مغفرت کیا ایمی ورائم گناہ سن تمس بخش اللہ تعالی و ما یشرک بالله فقد ضل ضلالا بعیدا یس اللہ تعالی سے شریک ٹھہرا یش نون تے واضح گمراہ اللہ تعالی کرے نس توحید کے نور سے منور اور شرک کے زلالت لعنت اور قباحت نے بچین اللہ تعالیٰ اسے ہمیشہ تین اللہ تعالیٰ اس توحید و سنت اس پر سبحانک اللہ و بحمدک اشہد ان لا الہ الا انت اگر نیران نیران کا سوال ہے سو ہے کہہ رہے تھے کہاں سے سوال انشاءاللہ